Première mi-temps un peu poussive, après le Khouribga a bien joué les comptes, Zouer a fait un très bon match. Deuxième mi-temps mieux. On a mieux géré le match. Physiquement ils ont baissé le pied, on a marqué vite début de deuxième mi-temps avec Alejandro. Donc c'était on s'est rendu le match facile. Ouais, le derby il est proche, mais après c'est pas un message pour le Raja ou quoi. Le derby on sait ce qu'on a à faire, faut gagner. Donc ils sont obligés de gagner pour continuer à avancer, on est obligé de gagner, donc ça fera un match ouvert. Inch'Allah avec des buts et du spectacle. Alhamdulillah, on a une nature positive. Après avoir obtenu deux tâdoulats, maintenant on a le cycle de deux intérêts. La rencontre était facile. On a entré dans la rencontre de façon bien. J'ai eu un retard de l'Olympique Khouribga. On a voulu le retard. Mais on a continué à travailler. كنستقبلوا اهداف على واخا كنسجلوا اهداف كثيره وانا ما كنستقبلوا اهداف على المرتدات. كنظن ان توقيت الهدف ديال التعادل في نهايه الشوط الاول والتوقيت ديال الهدف الثالث في بدايه الشوط الثاني فهي اللي عطاتنا واحد الاريحيه وخلتنا اننا نسيروا في المباراه بالشكل اللي بغينا. كنشكر اللاعبين على الاداء ديالهم على القتاليه ديالهم 93 دقيقه. كنشكر الجماهير على المسانده ديالهم وباقي كل شيء ملعوب فاحنا ما نزلناش يدينا فكيف قلت لك فغنلعبوا مباراه بمباراه وكنظن ان هذه المباراه فهي احسن تحضير للمباراه القادمه اللي غتكون مباراه الديربي. نتمنى ان شاء الله الرحمن الرحيم اننا نبقاو غاديين في هذه النتائج ايجابيه ان شاء الله ونفرحوا الجماهير ديالنا. مباراه الديربي غنبداو نقولوا عاوتاني مباراه الديربي فهي مباراه كيكون عندها طعم خاص رغم ترتيب الفريقين رغم اي حاجه فكيبقى عندها كيف قلت لك واحد الطعم خاص كتعرف واحد النديه واحد القوه فانهزمنا في الديربي الاول فاكيد فغندخلوا لهذا الديربي ماشي بانتقام وانما باش نقدموا نحققوا النقاط الثلاث لان غتلعب صالحنا باش نزيدوا نتقدموا ان شاء الله في الترتيب.